ناظرين ڪراچي کي پيئڻ جو پاڻي فراهم ڪندڙ منصوبي ڪي فور جا پائيپ چوري ڪندڙ گروهه جي 10 جوابدارن کي پوليس گرفتار ڪري ورتو. پوليس موجب گرفتار جوابدارن ۾ محمد عثمان، محمد رحيم، محمد اقبال، اورنگزيب، انور، زبير، شاهه حسين، علي اڪبر، حسين احمد ۽ حبيب الله شامل آهن. پوليس جو چوڻ آهي ته جوابدارن ۾ حبيب الله پوليس ڪانسٽيبل آهي جيڪو گارڊن هيڊ ڪوارٽر ۾ مقرر آهي. پوليس ٻڌايو ته جوابدارن جي قبضي مان سلينڊر، لوهه جي پائيپن سان ڀريل سوزوڪي ۽ ٻيو سامان هٿ ڪيو ويو آهي. Pipe Karachi water and sewerage board جي ڪي فور منصوبي جا آهن، جيڪي ڪجهه ڏينهن اڳ چوري ڪيا ويا. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد. لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين. Contact Ranjhan Ali Soomro, WhatsApp 03337070886، 033370251 6، Talib Hussain 03171310960.